للہ۔ وإنا إليه راجعون. إنا لله وإنا إليه راجعون. إنا لله وإنا إليه راجعون. السلام على الحسين وعلى أولاد الحسين. عزادارو، نوحہ خوان ماتمیو، تساں ہی نوحے پڑھدے ہو۔ کہیں عام شاعر دا نوحہ نہیں، جیڑھا 10 محرم دا نوحہ 12ویں مولا پڑھے۔ امام زمانہ آہدن، السلام علی الشیخ الکبیر۔ 12واں آہدے، میݙا سلام ہووے اوں ضعیف تے جیڑھا سارا ݙینہہ لاشاں چیندا۔ 12واں آہدے، السلام علی المحامی بلا معین۔ 12واں سردار آہدے، میݙا سلام ہووے اوں غریب تے جیندے چھڑاوݨ آلا کوئی نہ۔ 12واں آہدے، میݙا سلام ہووے اوں ݙاڑھی تے جیڑھی خون نال رنگین ہووے۔ ٻہوں اوکھا ݙینہہ، ٻہوں اوکھا ݙینہہ، ٻہوں اوکھا ݙینہہ۔ تاریخ بشریت اچ ݙکھاں دی داستان دا سب توں وݙا ݙینہہ، سب توں اوکھا ݙینہہ۔ توجہ نال۔ شریفا سݨدا آ وت رڄ کے روویں۔ ݙو جملے تیکوں تمہیداً سݨاواں۔ اے 10 محرم دا جیڑھا ݙینہہ ہے، جیں ݙینہہ توں روندا ٻیٹھیں، تیݙا نقصان جو ٻہوں تھئے، توں کیوں نہ روویں؟ او سادات مومنین، تیݙا بڑا نقصان ہے۔ اللہ اکبر۔ علامہ علی نقی نقوی، ہندوستان دی بہت بڑی شخصیت، انہاں کولوں کہیں پچھیا جو ایں 10 محرم دی تعریف کیا ہے؟ انہیں آکھیا، اگر میں تیکوں 10 محرم ݙو لفظاں اچ سمجھاواں، شریفا، جتھاں جتھاں میں ہݨ پڑھدا آیاں نا، ہیں چوتھی پنجویں جاہ تے ہݨ تیݙے کنے میں پڑھدا پیاں، ایں لفظ تے مجلس مک ڳئی ہئی۔ ہیں 10 محرم کیا ہے؟ انہیں آکھیا، اگر مختصر تشریح کراں تے میں ݙساواں جو 10 محرم کیا ہے، او آہدے نے، اے او ݙینہہ ہے، جئیں ݙینہہ مرݨا سوکھا ہا، جیوݨا اوکھا ہا۔ ہائے کربلا اچ جئیں ݙینہہ مرݨا آسان ہا، زندہ رہݨا مشکل ہا۔ میں لفظ آکھیا توں رنیں۔ ہݨ اڳلا جملہ سݨ تے وت روویں۔ اڳلا جملہ پچھنے، آغا کیوں؟ ایں کیوں فرمائے وے کہ اوں ݙینہہ مرݨا سوکھا ہا، جیوݨا اوکھا ہا؟ او آہدن اس واسطے جیڑھا جو میدان ویندا پیا ہوندا نا، ݙوجھا بھڄ کے آندا ہا۔ حسین کوں آہدا، ماں دی عزت دا واسطہ ہے، میکوں پہلے بھیڄ۔ میکوں پہلے بھیڄ۔ حسین آہدا، کیوں پہلے بھیڄ؟ کیوں جلدی کریندی؟ او رو رو کے آہدن، مولا، تیݙے بھیݨیں دے ویݨ ٻہݨ نہیں۔ تیݙیاں دھیاں دے ویڑھ ٻہݨ نہیں ݙیندا۔ ایں توں بہتر ہے جو میدان ونڄ تے کُس ونڄو، زینب دے ویڑھ نہ۔ اللہ اکبر۔ اجرکم علی اللہ، اجرکم۔ اللہ تیݙی زندگی دراز کرے، جیویں ہیں سال محرم نصیب تھئی، اڳلے سال نصیب ہووی۔ میں آہدیاں مولا، تیݙیاں دھیاں دے ویݨ نہیں ٻہݨ ݙیندے۔ اللہ اکبر، جیکوں توں اڄ ٻیٹھا روندیں، اونکوں صرف توں نہیں روندا۔ الذی بکت لہ الارض والسماء، حسین او مظلوم ہے جیکوں آسمان روندے، جیکوں زمین روندی ہے، وناحت علیہ الوحوش فی الصحراء، صحرا دے درندے، ہوا دے پرندے۔ اڄ عام ݙینہہ نہیں، اڄ عام ݙینہہ نہیں۔ میں اضافی ڳالھیں ویسے ہی مصائب وچ کوئی نہ کریندا۔ ہیں تے اڄ تہوں اے آکھݨ دی لوڑ نہیں جو توں رو۔ کیوں؟ کیوں اس واسطے اڄ محمد دی دستار لتھی ہوئی ہے۔ ہیں اڄ علی دے سر وچ خاک گئی، زہرا دے وال کھلے ہوئے۔ ہیں اڄ دی فضا وچ ملائکہ حسین کوں ودے روندن۔ حسین دے مریجݨ دے بعد جتھوں پتھر چاوے نا تلوں خون ابلدا ہے۔ روایات وچ ملدے، اے جیڑھا سورج ابھردے تے نال سرخی ہوندی ہے، لہندے تے نال سرخی ہوندی ہے، اے 10 محرم حسین دے قتل توں پہلے کوئی نہ ہے۔ حسین دی شہادت توں پہلے کوئی نہ۔ جیڑھے سورج ہے نا حسین دی لاش دے برابر، سورج وعدہ کیتا، لال بتول دا تیکوں بے دردی نال پٹھا ݙٹھے۔ میݙا ٻیا واسطہ نہیں لڳدا، میں وعدہ کرینداں، قیامت تئیں ابھرساں، تیݙی غربت تے روساں، میں لہساں تیکوں روساں۔ اے سجھ ابھردا ہے حسین تے ماتم کریندا ہے، لہندا ہے حسین تے ماتم۔ اللہ اکبر۔ ذرا کلھا رہ ڳئے۔ اے کون کلھا رہ ڳئے؟ میں جو آکھے کلھا رہ ڳئے، اے او کلھا رہ ڳئے جیڑھا گھروں ٻاہر آوے ہا، کتھوں عباس ہوندا، کتھوں اکبر ہوندا، کتھوں قاسم ہوندا۔ اے ذہب الی خیم بنی ابی، بھراواں دے خیماں دو ڳئے۔ صحابہ دے خیمے، وت بھتریجاں دے خیمے، ہیں فلم یر منہم احدا، تے کوئی ہک نظر نہیں سی آیا۔ ہݨ ہک ہک دا ناں چا تے سݙیندا ہا۔ اے اکبر، عباس، حبیب، مسلم، جون، کن ٹر ڳئے۔ اڳے سݙاں ہک کوں 10 10 آ ویندے ہاوے۔ اڄ ناں چا چا سݙیندا، جواب نہیں ملے۔ قوموا ایھا الکرام، او شریفو اٹھو، علی دیاں دھیاں دے خیمے کلھے رہ ڳئے۔ اے آکھ آکھ تے وت آہدے حسین دا ساتھ چھوڑ ڳئے ہو۔ وت آہدے نہ، تساں میرا ساتھ نہیں چھوڑیا، تساں اوں پاسے ٹر ڳئے ہو جن ڳئے ہوئے کݙاہیں ولدے۔ اللہ اکبر۔ ہݨ سنبھلا، شریفا سنبھلا۔ مصائب دے نیڑے تھیندے ویندے ہیں۔ اللہ اکبر۔ علامہ باقر مجلسی دے حالات تے کتاب لکھی نے، الفیض القدسی فی ترجمۃ احوال المجلسی۔ اے اوندے وچ واقعہ لکھیا نے، خواب پیا ݙیہدے باقر مجلسی جو میں مجلس پیا پڑھداں کربلا۔ کربلا اتھاں تاں توں سݨدا ٻیٹھا ہیں نا تے میں سݨیندا کھڑاں۔ ہائے او لیے دا علاقہ نہیں، حسین دا روضہ۔ اے پڑھݨ والا باقر مجلسی ہے، سݨݨ والے زوار ہے۔ حسین دے روضے تے عرب دا اے دستور ہا، جݙاں کہیں خاتون نے کوئی سوال کرݨا ہووے، او مرداں دے مجمع چ آندی ہے تے ݙوہیں ہتھ سر تے رکھیندی ہے۔ اے لوگ سمجھ ویندے ہن جو اے خاتون کوئی سوال کرݨا چاہندی ہے۔ علامہ مجلسی مجلس پڑھدیاں پڑھدیاں اچانک ݙٹھے، سامݨے کالے برقعے والی بی بی آ۔ او ݙوہیں ہتھ سر تے رکھے۔ جیلے او ݙوہیں ہتھ سر تے رکھے، مجلسی چپ کر کے اوندے پاسے ݙیکھ تے آہدے، پردہ دار، کوئی حکم ہے؟ کیا منگݨا چاہندے؟ اوں رو کے آکھے، باقر مجلسی، میں دنیا دی عام عورت نہیں۔ کون ہے؟ میں جنت دی حور ہاں۔ جنت دی حور زمین تے کیوں آئی؟ کیا منگدی؟ کیا آہدی؟ آکھے، باقر مجلسی، ہر جمعرات زہرا پتر کوں ملݨ کربلا آندی۔ اڄ اتفاق ایسا ہے، ایݙوں توں مجلس پیا پڑھدیں، اوݙوں سئیݨ آ ڳئی۔ ہاں، ایݙوں توں مجلس پیا پڑھدیں، اوݙوں مخدومہ آ ڳئی ہے۔ ہاں، اے اپݨے مقام تے تڑپ کے اٹھے، ادب دا سر جھکائس، اللہ مان، میری آقا زادی آ۔ مخدومہ سئیݨ فرمائے، ونڄ علامہ مجلسی کوں آکھ، ہمیشہ اپݨی مرضی دے مصائب پڑھدا ہے، اڄ زہرا دا دل آہدے میݙی مرضی دا مصائب سݨا۔ اے کربلا دا شہر ہے، حسین دا روضہ ہے، پڑھݨ والا باقر مجلسی ہے، سݨݨ والے زوار ہن تے مصائب ݙسݨ والی آپ زہرا ہے۔ اے بی بی، پچھاں مخدومہ سئیݨ، کیڑھا مصائب سݨاواں؟ اے ڳئی ہے تے واپس آئی ہے۔ رو کے آہدی، علامہ مجلسی، زہرا آہدی ہے، اڄ میݙے پتر حسین دا بھیݨیں توں وچھڑݨ سݨا۔ اڄ سݨا جو حسین زینب توں وچھڑیا کیویں۔ اے اللہ اکبر شریفا، اے ٻہوں اوکھا وقت، ٻہوں اوکھا مرحلہ ہا، جیڑھے خیمے دے در تے آئے، میݙیاں تسیاں بھیݨاں، میݙا آخری سوال۔ اے میں جملہ تاں آکھ چھوڑیے، توں اڄاں سوچیندا ٻیٹھیں۔ جݙاں آکھیس نا میݙا آخری سلام، بی بی آہدی حسین اندر آ۔ حالت کیڑھی ہے؟ ابرو کٹے ہوئے ہن، ہونٹ کٹے ہوئے ہن، پیشانی تے خون دیاں سیڑھاں ہن۔ آہدے اماں دی ڄائی، جے میں اندر آیا نا تے کوئی ٻال مر ویسی۔ اے آہدی ہے نہیں، میں ضامن ہاں، اندر آ۔ جیڑھے اندر آئے حسین، قبلہ فرمیندے نے، اختی زینب، ائتینی بثوب عتیق، اماں دی ڄائی، میکوں پراݨی پوشاک۔ اے حسین آکھے، تیݙا لباس جنت وچ منگا؟ اے نہ اماں دی ڄائی، اے کرائے دے لوگ ہن، جݙاں میں مریجݨے، کہیں میݙا قمیص لہاوݨے، اے کہیں میݙا عمامہ لہاوݨے، تئیں جئی شریف بھیݨ آوݨے۔ توں جو آویں، کوئی کپڑا تاں ہووے۔ اللہ اکبر۔ او شریف عزادارو، ہݨ جݙاں زینب سئیݨ ڳئی ہے نا لباس چاوݨ، فضہ رووݨ لڳ۔ بی بی آکھیا، اماں فضہ کیوں روندی؟ اے روندے تاں اساں سارے پئے ہیں، وکھرے انداز اچ کیوں روندی؟ آہدی ہے، زینب، میکوں یقین تھی ڳئے، ہݨ بھرا نہیں وی بچدا۔ ہݨ بھرا نہیں وی بچدا۔ اماں فضہ تیکوں کئیں ݙسائے؟ آہدی ہے، ایہو لباس جیڑھا حسین منگے، وسدی رت مدینے تیݙی اماں سیندی ٻیٹھی ہئی تے روندی۔ اے میں پچھیا، مخدومہ کیوں ٻیٹھے روندے ہو؟ اے رو کے آہدی، فضہ، جݙاں ایہو لباس میݙا چھوٹا پتر آ منگے، سمجھ ونڄے زینب اڄڑدی پئی۔ اللہ اکبر۔ پڑھ چھوڑݨا سوکھا ہے، اے پڑھ چھوڑݨا آسان ہے جو کربلا اچ تس آئی۔ اے ہݨ سنبھل آ، تیکوں منظر ݙساواں جو منظر کیا ہا۔ صاحب انوار لکھدے، کیونکہ ست کوں پاݨی بند تھئے، 8 محرم آئی، چھوٹے چھوٹے ٻچے ماواں کنے آندے ہن، آہدے ہن، اماں پاݨی۔ اے آکھے 9 محرم کوں آہدے ہن، اماں پاݨی۔ 10 دی سویر تئیں کوئی ہک ٻچہ آکھ سڳدا ہا، اماں پاݨی۔ اوں آکھے جیڑھے 10ویں دا ݙینہہ ٹھلے، ہݨ پیاس دی شدت توں حالت اے ہئی، جیڑھے ٻال دا منہ کھلا ہا، او کھلا رہ ڳئے، جیندا بند ہا، او بند رہ ڳئے۔ ایویں خیمے آوے نا، تر تر کے ماواں دے چہرے ݙیکھے نا۔ ماں رو کے آکھیا، او میݙا لال، ساݙا وس جو نہیں۔ ساݙا وس جو نہیں لڳدا۔ ہائے جگر سنبھال، اڳلی روایت سݨاواں۔ ابو القاسم اصفہانی آہدے، اللہ نہ کرے کہیں گھر دے سارے ٹر ونڄن تے کوئی ہک بچ ونڄے۔ وت فطرت ہے، ساریں دا پیار اوں ہک اچ۔ اوں آکھے سارے جو مریج ڳئے ہن نا، ہݨ ہولے ہولے ٹردا، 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 زخمی حسین، اے تسا حسین، پتراں مویا حسین، بھراواں مویا حسین، اوں خیمے اچ آئے جتھاں سجاد ستا پیا۔ او آہدے سجاد کوں غش ہے، حسین دا دل کیتے آخری دفعہ پتر دا منہ چماں۔ میں توں ݙیکھسیں تاں سمجھسیں۔ اوں آکھے حسین ایویں زخمی تلیاں زمین تے رکھن تے جھکے۔ اڄاں حسین دے تسے لب سجاد دی پیشانی تے نہ پہنچے ہن۔ سجاد دی اکھ کھلی۔ ایویں ݙٹھس، ݙیکھ تے آہدے، من انت ایھا المجروح، زخمی توں کون ہیں؟ میں پڑھ چھوڑیے تاں چپ کر کے سݨ چھوڑیے۔ جیلے سجاد آکھے نا توں کون ہیں، ہوں ویلے زینب منہ تے ماتم کیتے۔ آہدی ہے سجاد سنڄاݨ، لحظے دا مہمان بݨ، آخری دفعہ ملݨ۔ زین تے آیا اے حسین۔ شریفا گھوڑا چند قدم ٹرئے یا رک ڳیا۔ حسین آہدے گھوڑا تھک ڳیا ہے۔ اپݨی زبان اچ آہدے فخر سلیمان، میݙے سنبھاں دے پاسے ݙیکھ۔ جݙاں حسین ݙٹھا ہے، 4 سال دی ٻچی ہے، جیڑھی گھوڑے دے سنبھاں کوں پکڑی ٻیٹھی۔ آہدی ہے گھوڑا میݙے بابے کوں نہ لے ونڄ۔ تو لتھا ہے حسین، لتھا ہے حسین، سکینہ میݙے غم نہ ودھا۔ پچھدی ہے بابا کن وینا ہے؟ جملہ سݨیں، آہدے سکینہ، توں جو آہدی ہیں تسی آں، تیݙے واسطے پاݨی لے۔ شریفا پیو دی گود چھوڑ ݙتی ہے، چند قدم دور ڳئی ہے، چھوٹے چھوٹے ہتھ ٻنھ کے آہدی ہے، بابا، تیݙی امامت دی قسم ہے، میکوں پیاس کوئی نہیں۔ حسین آہدے ہݨے آہدی ہاویں تسی آں، ہݨ کیوں آہدی ہے پیاس کوئی نہیں؟ آہدی ہے بابا صبح دی ݙیہدی پئی آں، جیڑھا میدان ویندے واپس۔ جیڑھا میدان ویندے واپس نہیں آندا، جے توں ڳیا میں یتیم۔ اللہ اکبر۔ دھی کوں خیمے پڄائے تے ٹرئے حسین۔ میدان آئے، آہدے جیڑھے ڄاݨدے ہو تاں ڄاݨدے ہو، جیڑھے نہیں ڄاݨدے میں ݙساواں میں کون ہاں؟ انا ابن محمد المصطفیٰ۔ آہدے میں محمد دا پتر ہاں، میں علی دا پتر ہاں، میں زہرا دا پتر۔ متاں توں سمجھدا ہوویں تعارف جو کرائے، انہاں عزت کیتی ہوسی۔ شریفو، جݙاں تعارف کرائے، انہاں استقبال کیتا ہے، کتھاؤں پتھر آئے، کتھاؤں تیر آئے، کہیں نیزہ مارے، ایݙوں ہرمل کمینے اپݨی کمان چائی اے، ایں ترے نوکاں آلا تیر مارے، جیڑھا اکبر دے بابے دے سینے وچ لڳے، ارادہ کریندا ہا، تیر لائی نکلدا، ہݨ کنڈ دے پچھوں چھکئے، ٻئے کمینے پتھر مارے، جیڑھا پیشانی تے لڳے۔ ہر کوئی مریندا، ہر کوئی، جتنے جگر اچ طاقت ہے۔ تاں روایت سݨ، سݨدا رہنا ہے۔ پنجواں آہدا ہے، میݙا ݙاݙا او غریب ہا جیندا ہک قاتل، کہیں پتھر مارے، کہیں تیر مارے، کہیں نیزہ مارے۔ شریفو، ہک لفظ دا ترجمہ ہر کوئی چھوڑ ویندے۔ ایں روایت اچ ہک لفظ دا ترجمہ چھوڑ ویندے۔ آہدے، والاخشاب، کجھ او لعین ہن جنہاں دے ہتھاں وچ سوٹیاں ہن، جتھوں لنگھدا ہا او سوٹیاں نال ہجر رسالت ݙیندے۔ زینب آہدی ہے، حیا کرو، اے زہرا دا پتر۔ حسین ہئی، او کربلا دی گرم ریت جھولی اچ پائی ودا، سکینہ دے بابے دے زخماں تے پئی۔ رو گھنو، تیݙی عبادت ذریعہ نجات۔ أجركم على الله۔ شریفا، ہݨ زین توں لہہ ڳئے حسین۔ اے لفظ میں آکھے، چھوٹا لفظ نہیں۔ میں آکھا زین توں لہہ ڳئے حسین۔ 12واں دا میݙا سلام ہووے ہوں غریب ݙاݙے تے، جیڑھا بھڄدے گھوڑے توں منہ دے بھار جھڑائے۔ شبیہ اڳے لے آؤ، شبیہ لے آؤ، میں شبیہ دا مصائب پڑھݨا ہے۔ اپݨی جا تے ٻیٹھا رہ، میں اڄاں مصائب پڑھݨا ہے۔ اے جیڑھا حیوان پیا ݙیہدا ہے، اساں ایویں تاں قدر نہیں کریندے۔ جݙاں ایندی زین توں لتھا ہے، اے پچھاں مڑا ہے، اے پچھاں مڑا ہے۔ ٻیٹھے رہو، ٻیٹھے رہو اپݨی جگہ تے۔ اتھائیں رک ونڄ، اتھائیں رک ونڄ۔ رک جاؤ، رک جاؤ۔ اے ذوالجناح واپس آئے، قدماں تے منہ لائے، آہدا ہے اکبر دا بابا، میݙی غلطی نال لتھائیں۔ آہدا ہے میکوں نانے دی امت لہایا، ہݨ گھوڑے کیا کیتا ہے؟ شریفو، پہلے چکر لیندا ہا۔ گھوڑے اڳلے پائے اڳاں کیتن، پچھلے پچھاں کیتن، ایں گوݙی لائی ہے۔ جݙاں گوݙی لائی ہے، وت پاسا لائے، آہدا ہے چاڑھا، تیکوں مدینے گھن ڄلاں۔ آہدا سکینہ دا بابا، چاڑھا تیکوں مدینے گھن ڄلاں۔ آہدا نہ گھوڑا، بھیݨیں جنگلاں وچ گھن۔ آہدا ہے مولا، جے چڑھ سڳدا ہے تاں چڑھا، تیکوں خیمے دے در تے گھن ڄلاں۔ آہدا نہیں، نہ چڑھ سڳدا۔ ہݨ تریجھی دفعہ ذوالجناح اپݨی زبان اچ ٻولے، آہدا ہے سکینہ دا بابا، ماں دے پردے دا واسطہ ای، چاڑھا او زینب آ ڳئی ہے، بھیݨیں سݙیندیاں کھڑیاں۔ حوصلے نال، حوصلے نال۔ ظلم کر کے ڳیا۔ ہک کمینہ ہے، اوں ݙٹھا ہے، تلوار تے متھا لائی ٻیٹھے۔ آہدا ہے، اکبر دا بابا، میں ݙو ݙیکھ، حسین سر چایا ہے، ایں منہ تے پتھر مارا ہے، پیشانی پھٹ ڳئی ہے، مدینے دو منہ کیتا ہے۔ آہدا ہے، اماں زہرا، تیݙے بابے دی امت ہے، میکوں چھڑاوݨ آلا کوئی۔ اڄ روکوں اللہ وت ٻیا، وت ٻیا لائن آئے۔ آہدا ہے، حسین میں ݙو ݙیکھ، حسین سر چایا ہے، شریفا میں ݙو ݙیکھ، رنج نہ تھیویں، تیݙا دل ݙکھے میکوں معاف کریں، چھپا نہ سڳدا۔ اے آہدا ہے، میں ݙو ݙیکھ، حسین سر چایا ہے، ایں کمینے تماچا مارا ہے، تماچے دا لڳݨا ہا، زینب سر تے قرآن رکھ، آہدی ہے، تہاݙے وچوں مسلمان کوئی؟ جے توں اجازت ݙیویں تاں روایت پڑھاں، روایت پڑھاں، رنج نہ تھیویں، اپݨے لفظاں دا ضامن ہاں۔ ہݨ میں ݙو ݙیکھ، ترجمہ نہیں کر سڳدا، صرف اشارہ کریساں تے تیں سمجھݨا ہے۔ جݙاں شمر آیا ہے، روایت آہدی ہے، وجاء الیہ شمر، جݙاں شمر آیا ہے، فرفضہ برجلہ، ایں اپݨا نجس پیر کوں حرکت ݙتی ہے، حسین منہ دے بھار جڑ، ہݨ اے ضرباں مریندا ہے۔ جݙاں چوتھی چلی ہے، حسین خیمہ دو مڑے، آہدا ہے، زینب بھیݨ، میکوں پاݨی ݙے۔ سکینہ دے ہتھ خالی جام ہے، فرات دو بھڄدی ویندی، آہدی ہے، چاچا غازی، میݙا بابا پاݨی۔ اڄ روکو ملا۔ ہݨ میرے پاسے ݙیکھ، مجلس ختم پئی ہوندی، بس آخری جملے۔ جݙاں 13ویں چلی ہے تے سر جدا ہویا ہے، کربلا وچ زلزلہ ہے، سرخ آندھی چلی ہے، ہک مومن ہے جیندا ناں ہلال ہے، اے آہدا ہے، میں کربلا آیا۔ اے جملہ سݨ وت روویں، روایت سݨ وت روویں۔ ہلال آہدا ہے، میکوں کربلا آندیاں دیر تھی ڳئی ہے۔ جݙاں میں پہنچاں، حسین کُس ڳیا ہا، زمین ہلدی پئی ہئی، آندھی چلدی پئی ہئی۔ اے آہدا ہے، میں ݙٹھا ہے، سامݨے شمر پیا آندا، ایندے ہک ہتھ اچ حسین دا سر ہا، ٻئے ہتھ اچ خنجر ہا۔ اے آہدا ہے،